سلام فتواتن كبرات تخاترتي لمون كم تلو مدوز محرم ميديا حدشتن وانا نزنور زعاتات حبيرنا هنكاترناهم حيزلكم مصيلخو كواتم حد دما كبزي تري وزلهم مقاله صمدو يكادلو بلصقنا حزب تግራይ ንምህማል ኤርትራን ኢትዮጵያን ተዓሪቀን ተስመዕ ቪዲዮ ድማ ፈነን ቀነን እትመልስኖ እኔ ልክ እንደባለፈው አሁንም ማስፈራሪያ ፍላጎት አለ ችግር የለብኝ عجز حليفو قدم لبنا ان حليفو خمس ولا ነገር علامه نايزي امونغ ኤርትራን ትግራይን ንክጅመር ድሕሪ ሕጂ ናይ ትግራይ ጉዳይ ናይ ኤርትራ ጉዳይ ድሕሪ ሕጂ ናይ ኤርትራ ጉዳይ ናይ ትግራይ ጉዳይ شعبيا عرق انت خوينون ويانا زي تعرقت يعرق زور شعبيا يقول بناقو شخاخ تبللك زياتون كالوتن وناي لما انت مدبنا حبيرنا هندسو سمينا ادمي ግን ነዚ ቻነል ዚ መብዛሕትኩም ሰብስክራይብ ዘገርኩም ትሪኡ ዘለኹም ሰብስክራይብ ምግባር ነዚ ቻነል ዚ ቤተሰብ ምዃን ትኽእሉ ኢኹም ነዚ ቪድዮ ዚ ከዓ ላይክ ምግባር ጀምርዎ ሰናይ ምክትታል እስኪ ከም መጀመር ቪድዮና ኾነና በዛ ቪድዮ ዚ እንጀምር كبزي تري وزلهم مقاله صمدو يكادلو امنغو غرابت حزبታት صبوق ركب نكهلو بمحبرسب فروم ركب حزبي استدالو مدرخيو زم حزبታት دماني كاب عفار كاب امحارا كاب قمات كمون كاب تግራይ زتوصاصو عبيت عدد مرحت ሃይማኖት ዝርከዎም ኣብዚ ይዘተ ከምዚ ተረኸበዩ ይኹን እምበር ካብ ህዝቢ ኤርትራ ኣብዚ ጉዳይ እዚ ከምዚ የለው እዩ እቲ ሓበሬታ ዘመላኽት ድሕሪ ሕጂ ናይ ትግራይ ጉዳይ ናይ ኤርትራ ጉዳይ ድሕሪ ሕጂ ናይ ኤርትራ ጉዳይ ናይ ትግራይ ጉዳይ كنحبر حدا خنكون بخبري ملأختي عند حلفكو اسقاب حجي ببرك السودان بفلاي السودان ننبر إيرتراويان انتقارون ولا بتزخف أخونا تاتون أب حزن أم مرعى أب تخوانا محبرا وركبنا كي تقرارتنا خمسنا حنا هي وحقي بزبلة حجي خاء اتيز نبرا صلئي سيرنا ناب زبلة ناي إيكونومياوي متحبار بالنقدي بخالوت ركباتن كعبي قال ان اتول مدرخ سلازخون قال نختاتو لي بجيب صباح تገልጹ لي بتاتنا حتى صمدو اب استفلاليو هاغراتنا يزركبو حزبታት متخخابي قند علامو دما اب قرنا افريقا كينات دون مبالي اب تግራይ ድሕር ዝነበረው መንግስቲ ኢትዮጵያ ነትብዶ ትግራይን ኤርትራን ዝነበረ ሰራዊቱ ሃንደበት ካብት ቦታታት አውጪዎ علامة نايزي أمونغ إيرتران تقرأين نخجمري انتوخونا خمت سرعات بلتقنا استمنى وقا يتجمران دحرزين بار صمدو ناي حزبتات كهلو اللو زبل تبقو سوز توسده صمدو خلت درجاتاتي حليفو تقداماي حسابي حزبتات إيرتران تقرأين بسن كز تحالفن وحين تحالالخن حماء كونتات أمونغو أمزنا برزمدنا كم تخلو زمنا يكونن نيرو متأممان حسيسو ركب قاريتو بحبار مسرح زي حسب كوينو أب كم زخونتات زغلو بدهوتات سجيركا صمدو حزبتات كجبر كالي زبل حساب ملعال تراي قليل لاي نبرن انتو غنو جز وقدلو انكو مقدي نسو تراي سلا زخونه اتحساب قدن يخلع النيرو تلاعيلو دما كم تستبنايو صمدو حزبتات يجبر زبل حساب مستلعله جنا خي تبقسه بزح تقاوم بصحيو كتكبر اي كالني تباهيلو نتيايتن مدافعن زمرحو بوليتيكا سلا زخونه بقدامنت بوليتيكانياتات كعرقوا اللوم مهورات كساتفوا اللوم عزز سراويت انت زي دقفمو وحسنوتو خئمن اي كألني وزته تباهيلو انت هنا تصمدو بهزبخ تكبر بهزبخ عوتن كم زخل صنوع امنت سلازنبرنا اب حسابنا صنيعنان هزبتات امينان جاد ما تكباري نتصمدو خبر اللوز بالحساب ابايتا بچبوط اب غبرخ تقيرو زعابي بدهو نيرو انت هنا سالا نصور رأي حيال صعري توفاينتن مسواتن صمدو اب غبرو وعيلو حزبتات ابدو باكال تراخيبهم بحبار وعيلهم ادني تچبابيطهم اب حدا معد تقريبهم بحبار زتيهم بحبار نسلام صويعمن ايفال نخينات يلومن امونغو حزبتات الزوبانا زلو صمدو لك خمتنا يعوت حرستاي مريت تدلاديلو تحاريسهم تزريون اخلي بقيلوني زلو حج تريف زلو نت اخلع عصيدكا اخيدكا بغبو ابقفو مئتاوي صمدو تريفو زلو نزنا حزبتات متخاب نابسالساي درجه مسغاري እሱ ድማ ናይዞም ኣብስተኣኪብኩም ዘለኹምን ከማኹም ዝኣመሰሉ ብዝተፈላለየ ሃገራት ዝርከቡ ደለይቲ ሰላም ዝኾኑ ምሁራት ፖለቲከኛታትን ጸለውቲ ዝበሃሉ ኤሊትን ጽምዶ ብዝያዳ ደልዲሉ ዘላቕ ሰላም ዞባና ንኽረጋገጽ ናብ ማሕበረሰብ ዓለም ከተቃልሕዎ ናብ ውድብ ሕቡራት ሃገራት ሕብረት ኣፍሪቃ
ኤውሮጳዊ ሕብረትን ካልኦት አህጉራውያን ውድባትን መንግስታትን ብምኻድ ኩሉ ዝከኣለኩም ክትገብሩ بسم حزب قرن أفريقيا تحتوت لهم. يقول مسيرك. إثيوبيا أي بحري أكسس كير خذت عصب ودب إثيوبيا قيوننتو سلام كن كونين خلنا بسلام هيبنا نربح لو على نتنا حلفنا نهابي بلنان مريتنا حلفنا نهابي بلنان بربحان خدو نساتهم زهونا ربحات هاليو تقبلنا نصوم لفتو قيه بحري يوصو تحري حجرنا نعبه زبل بقى درجة مزحتي يقوم إزلتو ناي دلای فتح لوطن إرتراو مالتي. مخنياتهم حزس أي إرتراويان تاريخ ساب إثيوبيا بأوغندا كالوت هجرات أفريقيا بزحت هجرات أفريقيا سقط فترتهم مالتي بنقدي نقدو استفلالي وسرحتي سرحي منا كلتينا سلام تنخون دما زيادة بفلاي تعدي سلام كوينا ديمقراطية تهاجر بمالت حق منقص زلوا وبرلمان زلوا بحق سرعة زخيد بينو بريزيدنت مكتل ولا كوازي بلو عينتيات مرح زلنا سو خابتي عصوان كبان نسوصيا مسي إثيوبيا كفت زخونه مسمر هاليو ديمقراطية سرعة هانيسوت يا هاجر مسكالوت مسي إثيوبيا راح زي كونس مسكالوت معبلا هاجراتون كم سلاماوي تهاجر كوينا نايلم عاد تتخون كلتينا أنا خنتقم نيرنا ناس لذي عصي وايز نبرزل حتى حوحات مسوء حبيرهم نقدمت مقادم تقرأ نبيهم زوس دوازلو إلنا موساد نخيل بسناتو ناي زحلف 35 عامات تاريخ نتعدي حزوز مسألة جدًا نسمنا أخيدهم مسوء محزنة مفتار مالت إثيوبيا أنا دحرت جديف كمخاد مالت نتهز بتقرأ نبي وسدوالو إلنا أنا خنر ينخيل شعبيان إيرترا كواجو كله بقدم 35 عامات تايولهم نيرم سلكا إيرترا سنغافور خنجبر عينا إيرترا أو عالم تهزعبيت زي ما عملت مدرج النت خنجبر عينا ناوله يزواجوا أمنير. immediately سلطان مسحز شعبي أساس president مسخونة صاحب 35 عامات كاوجيرو له حطوا المعات حطوا ديمقراطي حطوا ناس نزل على سب كل يقتل يأثر يتأفق. سلسلة إيرترا مدرب بعدا ناي سبات مدرب بعدا جيرو والله. تسترف تسدد له زي تسدد خاء وتقدر زي كونه عرقيت بعد ما دفع زحامة ما قلقي شجر كان زي مقبال زي قبار حنبلل أبزو صحنا نقدر تشجروا زي قبال إن الحنبلل موالز نبرن بحد سيرو نوعلو خوات زي دلوس لزي كونه نتودون كاب شجر كوت صوي خلنا مالتي إذا خمسة مسألة حيل دما ياو كوحد ياخد سعر زلك أمبر كل جزء 100% كل تسمامعه حد عينة الرأيان قرب النتن وفي النتن حزو يخيدي مالتها يكون كل معرفاتكم قال لي تفلي حسابه اللو قال لي تفلي على الرأي اللو قال لي دلو النت زي بقول يخون زقباء مسوات النت كخفر زي ده قرب زي كونه سب خون يخل ويكالي تلاتن هرفن زلو خون يخل شجر زلو سمه الله أيترش كقول لا للوزي إذا خمسة مسألة حيلي كافتي أو كبير شجر أتينا لنا يلو خابل بزناس حيل خفل خلله لونت إيرترا أن جهاز كعرق زبها الكمزين لا تحبيرون أبز زحلف معلتات بالسفلة لينت أفتي محبرة من رخيبتات إيرتران إثيوبيان تعريغان زبل ورق زرقح نزغني حبريتا أملكيتهم إيرترا نت أفتي محبرة من رخيبتات لونت إيرترا أن جهاز كعرق زبها ليلون قبل مليسهم أتمنت أفتي محبرة من رخيبتات هزبي إيرتران مسلونا تنوتن قبل نالي 3 عامات واقع دحر مخفال بدومن دمتون زرقاقو تقول لونت مز جهاز حيل زخونة ذات يخون عرقي كجبر كمزي كالحبيرهم أتمنت أفتي محبرة من رخيبتات أفرق بحرين وانو ترايز ملكة دحر مبال بترقاقامي بوغن إثيوبيا أفرق بحري بحقي ملكة النايز بالموجود كقرب يسمعون أزنتي بحيلي كم توزي كله حقا وشفان بمهاب هزبوا من متلال زتقاملو سلتيون نحنا رما بترقاقامي بحقون أي ملكتكم لي بمبال دقاقي منا نتاه قراو حق زبل الأمر كنا أروينا يلوم نساتهم أتي كم كان نتبع مقيرو فلامن زرقنا بحريز ملكة سممع اتنايشان شعات 250 شمونتان أهقراو سممع جنيفايون أتيلو كابشحن جعت 270 كلتن كسابشحن جعت 280 كلتن مال الدحر ناصنت نايز بزحة أبتحت مجزاتي زنبرة هاجرات بحالة ودب حبرات هاجرات نحق بحرز ملكات نوح جزاز وسدس من معنى من داف سرحة خايدو أبشحن جعت 294 دم أب جبرو علو أزس من عزيز بزحة هاجرات كتي منالوس أهجروا حق بحر خينو يجلجلالو بمبال إثيوبيا بز حق زهون أفرق بحري أي ملكتان يلوم
እቶም ነጠፍቲ ማሕበራዊ መራኸቢታት ቀጺሎም አንቀጽ 125 ስምምዕ ሕጊ ባሕሪ 1982 ሃገራት ዘለውን መሰል ብዝምልከት ዘስፈሩ ሕጋጋት ኣሎ ብመሰረት እዚ ስምምዕ እዚ ሃገራት መሰልን ግዴታታትን ክህልዎን ዝኽእል ነቲ ውዕል ምስ ዝኽትማሉ ጥራዩ ካብዚ ወጻኢ ኣብ ኣግራው ልምዲ ይኹን ሓፈሻዊ መትከላት ተሞርኪስካ ክሕተት ዝኽእል መሰል ናይ ኣፍደገ ባሕሪ የለን አንቀጽ 125 ኣፍደገ ባሕሪ ዘይብለን ሃገራት ብሰላማዊ ኣገባብ በተን ኣፍደገ ባሕሪ ዘለውን ሃገራት ክጥቀማ ተባሂሉ ዝመጽእ ብምባል እቲ ኢትዮጵያ ብመንግስታዊ መራኸቢ ብዙሃን እተቕርቦ ዘላ ፕሮፓጋንዳ ሕጋዊ መሰረት ዘይብሉ ልዕላዊ መሰል ነጻ ሃገር ዝግህስ ይኽብሉ ኣረድዮም እቶም ነጠፍቲ ማሕበራዊ መራኸቢታት ቀጺሎም ራብዓይ ነጥቢ ሕጊ ባሕሪ ከም ዝምልከቶም ብምባል ልዕላውነት ባሕሪ ከም ዘይንካ ኣፍደገ ባሕሪ ዘለዋ ሃገር ድማ ረብሓ ንምሕላው ኣድላይ ዝበለቶ ስጉምቲ ክትወስድ መሰል ከም ዘለዋ የመልክተልና ብምባል ኣረድዮም ቀጺሎም ትስምምዕ ንኹሉ እንተታት ማለት ከጋጠም ዝኽእል ጸገማት ኣብ ግምት ብምእታው ንምትሕባር ዝዕድም ንሰላማዊ ተጠቃምነት ዘተባብዕን ንጹር ሕጋጋት ዘስፈረዩ ኣፍደገ ባሕሪ ዘይብለን ሃገራት አንቀጽ 125 ክልተ ዝህበን መሰል ክፍጽማ ንዕኡ ዝምልከት ስምምዕ ክገብራን ኣይግድን እዩ ዝርዝር ትሕሶ ናይቲ ስምምዕ ነተን ሃገራት ዝግደፍ እዩ እቲ ሕጊ ግን ብዘይ ምስማዕ መሰል ተጠቃምነት ዝበሃል ከም ዘየሎ ዘነጺሩ ኢሎም እቶም ነጠፍቲ ማሕበራዊ መራኸቢታት ቀጺሎም ክፍለጥ ዘለዎ ኣፍደገ ባሕሪ ዘለውን ሃገራት ንተጠቃምነት ወደባትን ካልእ ናይተን ኣፍደገ ባሕሪ ዘይብለን ሃገራት ከም ቀንዲ ጸጋኔን ዝጥምጥኦ ድሕሪ ምባል ክንዲ ዝኾነ ኣብ ዞባና ዘለዋ ወነንቲ ኣፍደገ ባሕሪ ዘለውን ሃገራት ይኹን ኤርትራ ብወገና ክሳዕሎም ንሰላማዊ ተጠቃምነት ኣፍደገ ባሕሪ ዝቃወም ሕጊ ወይ ፖሊሲ ክኽተላ ኣይተረኣየን ኢሎም እቲ ከም ጠንቂ ግርጭት ኮይኑ ዝረአ ሃተምቶም ሕቶ ተጠቃምነት ዘይኮነ ዜናትካ ናይ ምድላይ ሃተምቶም እዩ ብምባል ኢትዮጵያ ንልዕላውነት ኤርትራ ዝግስ ሓሳባት ተመጽእ ከም ዘላ ኣረድዩ እቶም ነጠፍቲ ኢትዮጵያ ብታሪኽ ብባህሊ ብሕጊ ኣፍደገ ባሕሪ ዝበሃል ከም ዘይምልከታ ብምግላጽ እቲ ብሽምግልና ብዘተ ተዓሪቕን ተባሂሉ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዘርጋሕ ዘሎ ሓበሬታ ከንቱ እዩ ብምባል ምስ ልዕላውነት ዝግህስ መንግስቲ ዕርቂ ዝበሃል ከም ዘየለ ኣረድዮም ንሳቶም ኤርትራ ንሰላም ጉርብትናዊ ሕውነት ቀዳምነት ትህብን ንሰላም ጸጥታን ዞባና ዋጋ ዝኸፈለትን እትኸፍልን ዘላ ሃገር ምዃና ብምጥቃስ ወትሩ ንሰላም ኣደዋ ዝርጉሕ ምዃኑ ሓቢሩ ቀጺሎም ሰላም ዝመጽእ ሕድሕድ ብምክባርን ግዛእታዊ ልዕላውነት ሓድነት ሓንቲ ሃገር ብምሕላው ምዃኑ ብምግላጽ ኤርትራ ንልዕላውነት ምዝግህ ዝኾነ ይኹን ወገን ክትዕረቕ ከም ዘይትኽእል ሓቢሮም እዚ ናይ ሻዕብያ ረኽቢ እውን እንዳተጠናኸረ ይኸይድ ዘይምለስ ይኹን ሻዕብያ ክዕረቕ እንተኮይኑ እውን ወያነ ዘይተዓረቐ ይዕረቕን ዝብል ሻዕብያ ይኹን ወያነ ክዕረቕ እንተኮይኑ እውን ሻዕብያ ዘይተዓረቐ ይዕረቕን ዝብል ወያነ ይኹን እኔ ልክ እንደባለፈው አሁንም አስመራ መሄድ ፍላጎት አለኝ ችግር የለብኝም ምን ከሆነ ትርፍ ካለው ነው ትርፍ ከሌለው ጊዜ ማባከን ነው እኔ ባሌ መላለስበትን ጊዜ ዝም ብዬ በከንቱ አስመራ ልመላለስ አልችልም ጊዜ የለኝም ስራ አለኝ ጦርነት አንፈልግም የምንለው በምክንያት ነው እኛ እንዳያችሁት የሚያጓጓን ነገር አለ የ10 ቢሊዮን ብር ኤርፖርት እንገነባለን የ10 ቢሊዮን ብር ነዳጅ ማዳበሪያ እንገነባለን የ9 ቢሊዮን ብር ቤት እንገነባለን ኮሪደር እንገነባለን ይሄ ሁሉ የሚያጓጓ ስራ ያለ ሰው ጦርነት ሊያስብ አይችልም ጦርነት የሚያስብ ስራ የሌለው ብቻ ነው ተከበረው ምክር ቤት ውጊያው ከተነሳ ውጤቱ ግልጽ ነው ውጤቱ ከዛ በኋላ አይሰራም አሁን አለመጀመር ማለት ነው አሁን ውጊያ እንትና ያግዘኛል የሚባል ነገር ሰው እንዴት ዩክሬን እያየ ፓለስቲንን እያየ ስለማገዝ ያወራል ማንንም አይሞትልህም ሞራል ይሰጣል እንጂ አይሞትልህም መጨረሻ የምትሞተው አንተው ነህ አያዋጣም ከበደ ያለ ተሰማ አለ ይባል አያዋጣም ከበደ ተሰማ 10 ጥይት ያቀብልሃል እንጂ መጥቶ አይሞትልህም አየን እኮ በቲፎዞ ውጊያ እንደማይቆም እኮ አየን እና አንፈልግም ልማት ነው እንፈልገው ሰላም ነው እንፈልገው ከማንም ጋር ግጭት ለማድረግ ፍላጎት የለንም ከገባን ግን ግልጽ ነው ውጤቱ አስተማማኝ አቅም ነው ያለን ማንም አያቆመንም ይሄ ግልጽ መሆን አለበት ማንም አያቆመንም ወደዛ እንዳንሄድ ሪስፖንሲብሊ መስራት አስፈላጊ ይመስለኛል ኢትዮጵያ ካደገች ብሎ የሚሰጉ ሰዎች ደግሞ አሉ ሀገራት ኢትዮጵያ ኦልሬዲ ትልቅ ናት እኮ የት ነው የምታድገው በአፍሪካ ሁለተኛው ትልቁ ፖፑሌሽን እኮ ናት በዓለም እኮ 10ኛዋ ናት ትልቅ ናት በነገራችን ላይ በየአመቱ ኢትዮጵያ 3 ሚሊዮን ሰው ገደማ ትጨምራለች በየአመቱ አንዳንድ ኤርትራ ትጨምራለች በየአመቱ እና ኢትዮጵያ በየአመቱ ሀገር እየጨመረች ትልቅ የሆነች ሀገር ካደገች ምን ትሆናለች ከተባለ ካደገች ታግዛለች አዋጅ ለህዝብ ኤርትራ እዚ እዋን እዚ ወሳነ እዋን እዩ ምክንያቱ እቲ ከም ትፈልጥዎ ልዕሊ 60,000
دم كفيلنا زمت أنا يولو لاونتنا كم لو متدفيرو أيفلت أنيو نهلوكم بوقعي نا إثيوبيا تلفزيون قطرن ليتن قطرن قيح بحرن هنداوك أنوس كي ترفه ناتنا إزبل حدش تاريخ لو متصحفه حدش تاريخ تباهيلو لو متصحفه تاريخ مالتيو سلازي نحنا كم إرتراوين أبزلنا نهلو بزلنا عقمي نلؤلاونتنا خنعقب كنكئل علنا ازي تصوتا لاقتي ايكونن دحركا بشم تقاومو بشم كالي صره إرترا صره لؤلاونت إرترا تسرحو سبات كاب لومن نيو اب تاريخ كمزي إرتراويان تمزجبكم اللهم ازي صمرو بزخون عينس منقد يلكالو بزخون عين منقد اب حرقا يودون قرصوهم فلطو تزرع منجس إثيوبيا منجس إيرترا حانت تربيزا كف يلوم تسمع معهم بحرق صرحي أمريكا زي السلم عبوبتهم عدم كوينهم كنت خاويلهم كنوري خليهم الصخر صادكم تلالي ورا وندلهم قدمكم إيرترا مش إثيوبيا كواقو كنا عندل تقراي كرب شيء تقراي كزرقاء يلزم انت هاللي وتقراي الداخل وتقراي يطفيو سوني نتقراي يطفيو سولس ناب إيرترا السجر كاو فينشو أرحيق وزي حس نايب تقنا ويجيل حسو حساب جن إيرتران منجس إيرتران يتوفى إلك خيط حسب عرفت تقرأ كوينات كتولعوا بزخوانه وشنعات من جديد تخوضوا جوج عزو إيرترا وصغيرة يتريقكم كانت هاجرات وصغيرة يريقهم من زبالاشو عمره زبالاشو دبلوماس خايلن قفات إلى أمريكا نختين هاجرات أتلا خويات كيت خفتا أتلا تخيلكم ترى أتل سعود عربية مكيراته أمريكا مكيراته إنجليز مكيرة حبرة أفريقيا مكيرو نحن في أفريقيا أبومبر كو نسمع خير كل إشاس كل مين وين بكا كل وين إنجليز كل مين يا بكا توهيلو طاليان لمينا بكا توهيلو أمريكا تسجل لنا قلنا مشيتن بكا توهيلو سعود عربية مكرا بكا توهيلو سلزي دجر مزقو دو طعم عردهم دو سمرت دو زعم زعدو خنديا غوريوت دو شيشاي ماردو زبحال نوص نايقين كنا وطرت لز حادرم أمونغو إيرتران إثيوبيان زغبر لزب كدغف يزلو ندغفو لنا لعل زغنا أكل كندغفو زلنا نحنا يمسلنا لمنتاينا ندغفو كم مجمريو كينات نغيولو تግራይ مسغراوتا لزب كلوا كم زغبا عرس توغسو بمغار نسرحنا صرحنا سلازونا مالتي مستي منجستي إثيوبيا توهيل تصوعون زنورنا قجت نمفتح تنسو نخالت هالكتاتن مقصلي الجمرو ناي جينوسايد بروجكتن وراو كاتو علو بوعد بريتوريا مسؤون سلام المفتار زلعل صعري طرح زي كونس مونتو توهيلون بزح خسارات ناتخفل سلازمص بفلاي مس إيرتران إثيوبيان كتحاز كله تي سرعة بلصقنا ني نا إرترا للاونت نا عسب ولا جزاء كور يخبل كله تي خالي أو زيت اللعل نورة تقرأي عودو قفت كوني يا زبلي تقرأي عودو زك بريوس لذي مس إرترا نكون مس إثيوبيا طرح نتوقع زولو حيتات بزحوم زنور زفلتي نحنا أب متكلينا تطوكنو زلنا من قصة إثيوبيا ون عقب كنو لنا إرتراز جور ورار عقب كبهالله مخنياتنا أنا سلازلكم نتقرأي سلازلكم عقب كبهالله تجمرنا يا زلنا أنا هزتات عمدو ركبون كتل اللوزول أوزو ميديا زي تيترفع بستفعل عليهم الكون ناقلتنا يزمتنا سلازي ناي بحكي مونغو إثيوبيان إرتران مونغو إرتران إثيوبيان ناي سلام زرر تغيرو تقاماتهم بزلز أقوى فتحو تخيلهم نايتناون عوتي سلازي مجمريا زي كم أو نتاو نجر مساعد أقداسي مثله نمالتي نزيو الناس رح نسلت صنعنا أو دين هذا جين تبصو تفتر زلوا ترخاتن تفتر زلوا كما يري ولو أنت أمزدوليو زبلينا نرزل نمبر بتشبوت كشافزي زتقبل زروني يلن زتبت مدمدم تاون يلن جن جنا استفتروا له زي له انتاي يدولين انتاي جورو خمسة حسون زمالك توزلوا جن بتعمي زجرمي مالتي
ስለዚህ ወብዚ ግልጽ እዮም ክኾኑ ዘለዎም ግልጽ ኮን ተኮይኖም ከዓ መትከላውነት ክሎም ኣሎ መትከላውነት ከዓ ክሎም ተኮይኑ ትግራይ መሰረቶም ገብሩ ብልጽግና ምዃን ኮይ በቃ መትከለምስ ብልጽግና ምዃን ሶ በቃ ብልጽግና ተኮይንካ እንታይ ይኾነሎ መስለካ እቲ ዕልል ዘለውን ሓደ ስኸውን ይኽእል ምንም ሶ ናይ ብልጽግና አጀንዳ ነብስኻ ምስ ብልጽግና ዋሃድካ ኣብ ናይ ብልጽግና ካምፕ ኣቲኻ ኢኻ ደጊም ክትገጥም ዘለካ ገገሊኦም እውን ግልጽ ስለ ዝገብሩ ማለት እዩ ገገሊኦም ግልጽ ገይሮም ኣለዉ ምስ ኢሎም ሸፍ ብተግባር እዮም ተዘርእዎ ዘለዉ ግን ናይ ቃል ዓለም ፖለቲካሊ ኮሬክት ንምዃን ዝግበሩ ነገራት ነይሮም ገገሊኦም ከዓ ብተናፀል ከምኡ ዝኾነ ኣለዉ ነቲ ስርዓት ስኢልካ ብምቕራብ ለካ ዘይፈልጥና እምበይ ከምዚ ዝመሰለ ስርዓት የለን ይብሉኻ ዝረእይዎ ናይ ባህር ለውጢ ግን የለን ኣብዚ ቀረባ እዋን ኳስ ተጋሩ ካብቲ ቤት ፅሕፈት እቲ ስርዓት ተባይሮም እዮም ነዚ እውን እንታይ ኩሉ ወይ ምክሩ መስለካ ኣብ ናይ ኩንያት ሃው ኮይንካ ዳ ተጋርኾም ኢሎም ኩሉ ኢሎም ከዓ ዘቕርቡ ኣለዉ ተኣምር እዩ ንትግራዋይ ከድሕን እየ ዝብል ስርዓት ሲ ከመይ ገይሩ ምስኡ ተሰለፈ ንድራር ለይቲ ዝስክር ዘሎ ዘባህር ተኮይኑ እንታይ እዮም ዝብሉና ዘለዉ እየ ህዚ ምስ ብልጽግና ኮይንካ ተረጋግጾ ረብሓ ትግራይ የለን ምስ ብልጽግና ኮይንካ ግን ውልቃዊ ረብሓኻ ክትረጋግጽ ከም ዝኽእል ግን ምልክታት እኒአው